عابد صاحب، مہربانی ہے دا۔ جھمکے دا خیال کریو، توں کمزور سی۔ ماحول دی۔ بندہ ٻیٹھے، یار توں کھل، جیڑھا بندہ ساݙے تھرو آیا، ظاہر ہے اوکوں توں ولا او کریسیں۔ لٹیسیں۔ ڈسکاؤنٹ کریسیں۔ جی ہاں، جی ہاں، ضرور، ضرور۔ اے سی فرنٹ کیمرہ ایں کریندا ٻیٹھی، صرف تیری آواز آندی پئی ہے۔ اچھا۔ جی ناظرین، السلام علیکم۔ میں امید کرنا کہ تساں سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسو۔ ڳالھیں الگ ہن، لیکن دکان دی لوکیشن ݙسیں، جیڑھا آسی تاں ویڈیو بݨویسی تصویر مفت دے وچ۔ جی ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پیو میرے اپݨے ناں دے اُتے۔ جیویں کہ ناظرین، ساݙا یوٹیوب چینل مونوٹائز تھیا ہے تے اساں سمجھے سے کہ بھئی ساݙے اپݨا پیر حضرت سخی سرور نال دن کہ اساں کے دربار دے اُتے حاضری وی ݙیوں تے زیارت وی کروں۔ تے یقیناً اساں دوستو ہر ہفتے دے تقریباً ہک ادھ ہفتہ چک ونڄے، چک ونڄے، غالباً ہر ݙوجھے تریجھے ہفتے ضرور دربار تے حاضری وی ݙیندے سے اور وزٹ وی کریندے سے۔ تے اڄ اساں ڄلدے پئے سے دربار والے پاسے، آپ وی زیارت کرویندے سے تے تہاکوں وی زیارت کرویندے سے۔ تے اندروں ڄل کے سارا منظر وی تہاکوں ݙکھیندے سے۔ ڳالھیں مک ونڄن، پچھے میکوں ݙسیں تھوڑا میں ہی الواوݨے۔ اچھا، راہ گھن۔ پہلے لا۔ توں راہ گھن، مک ڳئے۔ ہاں، لا۔ یار، میں اے آکھݨ چاہندا ہاں، ہݨ تیرا چینل تھی ڳیا مانوٹائز۔ ٹھیک ہے۔ ہݨ ظاہر ہے جیڑھی ویڈیو پوری ݙیکھسن تے کوئی تیکوں فائدہ تھیسی۔ یار، ہݨ اے بندہ تیکوں ایں نہیں آکھ سڳدا، میݙو پیسے پٹھو تے ایزی لوڈ پٹھو تے میݙو پیکج لواؤ۔ پیکج تے تساں اونویں لوائی ٻیٹھو۔ صرف تساں ویڈیو 2، 4 منٹ ݙیکھسو، ایویں سمجھو ایندو پاکستانی 60، 70 روپیہ ایندے اکاؤنٹ وچ پہنچ ڳیا۔ تساں ویڈیو ݙیکھسو، ایویں سمجھو ساکوں سارا حوصلہ افزائی۔ ہاں، پیسے، حوصلہ افزائی یا پیسے واسطے؟ سارا کجھ تھی نا۔ توں پچھے حوصلہ افزائی ودا، میں کہ چلو توں کار گھنسیں، کچا گھنسیں، توں پچھے ہݨ میں نہیں۔ بھائی، انہیں ویوریں نال کاراں پیا گھنی یار، یار، گڈا ریڑھی نہیں گھنی دی۔ انہیں ویوریں نال چینل مانوٹائز تھئے تے پچھے کار کیوں نہیں گھنی سڳدے؟ یار، ݙیکھے نا پورا واچ۔ ویڈیو ݙیکھݨ شروع کر ݙیون، میں تیکوں ہفتے دے بعد ݙیکھ لیساں جو ایندا رزلٹ کیا ہے۔ بالکل ناظرین، جیویں تہاکوں سیف بھائی ݙسیندے پئے ہن، تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، وسدے رہو انشاءاللہ۔ جیویں نویاں نکور ویڈیو، کہیں ویلے گلوکار تے کہیں ویلے شاعر تے کہیں ویلے ولاگ تے کہیں ویلے پہاڑ تے کہیں ویلے دریا تے کہیں ویلے شہر تے کہیں ویلے بر تہاکوں ݙکھیندے رہندے سے۔ تے اللہ تعالیٰ تہاکوں سارے دوستیں کوں سلامت رکھے۔ ڄلدے سے اساں دربار والے پاسے، تہاکوں زیارت کرویندے سے۔ اساں ہݨ ٻیٹھے سے استاد سلیمان دی دکان تے۔ سلیمان۔ جی، جی۔ ہیلو، ہائے کر۔ السلام علیکم۔ بھراوو، کیا حال ہے؟ دوستو، ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ ادا بندہ ایہو ہے فوٹو والا، جیندا میں ݙسیندا پیا ہاں۔ ادا کتنا فوٹو دے کتنا پیسے گھندا پئی، کیا لکھیا؟ فی الحال تے اسی 30 روپے فوٹو دے۔ فوٹو کیویں بݨا؟ ہوسی تو 20 روپے لا رہے سو۔ 20 روپے؟ ہاں۔ چلو یار، 10 روپے رعایت وی ساری وجہ کہ وݙی چیز ہے۔ جی ہاں، وݙی وجہ کہ چلو 20 روپے سکے۔ ہاں، اے دکان دی لوکیشن دربار کے تھوڑا اے تلے جو لاسو نا، ایں سائیڈ۔ اچھا، تے پاڑیاں والی گلی۔ جی ہاں۔ پاڑیاں والی گلی پچا تے تصویراں تہاݙے سامݨے لڳیاں۔ جی ہاں، جی ہاں، ڳالھ نہیں تھیندی۔ تصویر دی ٻئی ڳالھ نہ تھیسی۔ تے ذمہ واری تے ݙیسوں تصویر تہاکوں، تے بھراؤ تہاکوں پسند ہوسی۔ DSLR کنی زیادہ خوبصورت ہوسی تصویر۔ بالکل، اساں ݙٹھن سر، اساں تاؤں تاں اپݨے دوستیں کوں نہیں آکھیا۔ جی ہاں، جی ہاں۔ مزید ایڈیٹنگ ہک نمبر ہوسی۔ ہاں۔ شکریہ دوستو، اے ہن سلمان بھائی اپݨے ایندے دکان دے بارے ݙسیندے پن۔ انشاءاللہ ڄلدے سے ہݨ دربار والے پاسے، تہاکوں اندروں زیارت ڄل کرویندے سے۔ اندروں ݙکھیندے سے، میلے دے ٹائم تاں رش ہوندے، ہݨ وی ڄل تہاکوں ݙکھیندے سے کہ رش ہن یا کائنا، عوام کینجھے حال ہے ودی ہے، سارے نال رہسو۔ جنہیں دوست ساݙا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو تے گھنٹی دا بٹن دبا چھوڑیسو، کمنٹ وی کریسو، لائک we کریسو، شیئر وی کریسو، اپݨے محبتیں دا ضرور ثبوت ݙیسو۔ اللہ تعالیٰ تساں کوں سلامت رکھے۔ میلے دے بعد بالکل اتھاں سنسان ہوندے، کوئی دکاناں وغیرہ، کہیں قسم the public ایں ٹائپ دی کشے نہیں ہوندی۔ اے صرف میلے دی وجہ کہ اتھاں لکھیں دی تعداد دے وچ عوام آندی ہے، صرف اور صرف حضرت سخی سرور رحمۃ اللہ علیہ دی دربار تے آ کے اپݨی حاضری ݙیندن۔ موسٹلی لوگیں دے کولوں پچھدوں، جیویں کہ سخی سرور دی دربار تے آندن پنجابی وغیرہ۔ میں آپ ہی بیسیکلی سخی سرور دا، لیکن کجھ لوگ ہیں کہ اساں ول وی پچھ گھندے ہیں کہ یار، اساں تے چلو اتھاؤں دے سے، اساں آ کے زیارت وغیرہ کریندوں، تساں ہر سال آندو، تہاݙا کیا نظریہ ہے؟ انہیں دا جیڑھا آکھݨ ہوندے، انہیں دا آکھݨ ایہو ہوندے کہ یار، اساں اپݨا منتاں منیندوں، اللہ تعالیٰ کے دعا منگدوں کہ اللہ تبارک و تعالیٰ ساݙی اے دعا قبول کرے۔ ولا آ کے اساں ایں بزرگ دی مزار تے آ کے حاضری ݙیسوں، کیونکہ اے ہر بندے دی ہک سوچ ہوندی ہے، انڈیویجول تھنکنگ۔ میݙی تے ہے بھئی، ہک بندہ اگر دین دے واسطے اپݨی زندگی صرف کر ݙیوے، قربانیاں ݙیوے، دین دے واسطے آ کے انہیں تبلیغ کیتی۔ حضرت سخی سرور رحمۃ اللہ علیہ دی جیڑھی ہسٹری ہے، او کہیں ویلے ٻی ویڈیو دے وچ میں تہاکوں انشاءاللہ ݙسا ݙیساں۔ المختصر اے ہے کہ انڈیا وچ آئے ہن، اتھاں تبلیغ کیتی ہن۔ 800 سال پہلے دا واقعہ ہے۔ اتھاں انہیں دین دے واسطے کافی سارا ٹائم وقف کیتا۔ انہیں پہاڑیں دے وچ، اے سامݨے پہاڑ تہاکوں نظردے پئن، اتھاں سخی دے چار یار ہن سامݨے۔ تے اللہ تبارک و تعالیٰ ظاہر ہے کہیں دی نیکی کوں اوندا صلہ تے ݙیندن، ضرور ݙیندن۔ ہیں واسطے کوئی وی نیک بندہ ہووے، اگر او حیات ہے تو لوگ انہیں دی قدر کریندے۔ تہاݙے سامݨے جیڑھے ایں دنیا توں رحلت فرما ڳئن، انہیں دی وی اللہ تعالیٰ دی طرفوں ہی تھیندے، باقی بندے دے وس دی ڳالھ تاں نہیں ہوندی۔ اتنا ساری عوام ہے، اتنے سو سالیں کے اندی پئی ہے۔ اے پوڑیاں تلے میں ݙکھا ݙیواں تہاکوں۔ اے پوڑیاں وی ݙیکھ گھنو ندی دے نال، ایکوں 40 پوڑی آکھیا ویندے۔ 40 پوڑیاں نے ندی دی وجہ کہ کجھ پوڑیاں انڈر گراؤنڈ تھی ڳئے۔ جیویں کہ میں تہاکوں ݙسیندا پیا ہاں کہ اللہ تبارک و تعالیٰ کہیں وی نیک بندے کوں عزت جیلے انہیں کوں نواز ݙیندے تے پچھے اوندے خزانے دے وچ کوئی دیر کائنی ہوندی۔ اے اللہ تبارک و تعالیٰ دی برکت نال عوام اتھاں آندی ہے، زیارت کریندی ہے۔ اور اے سخی سرور دی دربار ہے۔ او سامݨے تہاکوں دیگاں نظردیاں پئن، جتھاں لنگر پکدے، سالانہ لنگر پکدے۔ انہیں سارے پوائنٹ they اتے ویڈیوز بݨا کے انشاءاللہ اپلوڈ کریسوں۔ اے عوام آندی پئی ہے۔ ہاں سر، حالی پریشان ٻیٹھی۔ میں 2-4 منٹ دی ویڈیو بݨا کے ݙے دوستیں کوں ݙسیندا رہ ڳیاں حضرت سخی سرور رحمۃ اللہ علیہ دے متعلق۔ کتھاں عوام آندی ہے یار، ظاہر ہے اللہ تعالیٰ دے نیک جیڑھے بندے ہن، انہیں the history تھوڑی ݙسی ہمی جو دین دی خدمت واسطے انڈیا وچ آئے ہن، اڄ توں 800 سال پہلے دین دی تبلیغ کیتی ہن۔ ظاہر ہے اللہ تبارک و تعالیٰ اپݨے نیک بندے کوں انہیں دے درجات بلند کریندے۔ اتنا ساری عوام جو آندی پئی، آخر کیوں آندی پئی ہے، ݙیہدے پئے ہوسو۔ میں اہل بیت دی نسل وچوں ہن حضرت سخی سرور، انہیں دی نسل وچوں، انہیں دی پشت وچوں ہن۔ سجرے دے نال، سجرہ اتھاں لکھیا وی کھڑا ہے۔ جی، سجرہ، میں آکھیا میں سارے ہک ہک ویڈیو بݨا کے دوستیں کوں میں شیئر کریساں۔ اے لنگر اے جیڑھے دیگ ہن، اے کیویں پکدن۔ حضرت، جی۔ پک ڳئے، پک ڳئے، جی ہاں۔ جی ہاں، لیکن غفار بھائی، میں اتھائیں اپݨی زندگی گزاری ہے ساری سخی سرور دے وچ۔ میں تہاکوں یقین نال صحیح ݙسیندا پیاں، بچپن کے لا نا اڄ تک میں خاص طور تے اتھاں آ کے ہک شے محسوس کیتی ہے۔ ہݨ تساں ٻیٹھو کتنا اپݨے آپ کوں ریلیکس فیل کریندے۔ ٹینشن کائنی، ذہنی طور تے بندہ فریش۔ آوے پاݨی پینی؟ اورتے، اورتے، اورتے آ۔ ویڈیو وچ آوے چٻل آ، ساکوں ݙیکھ ݙیکھ بور تھی ڳئے۔ اچھا، میں آہدا پیا ہمی، اساں بچپن کے اتھاں آندے رہ ڳئے، اتھاں آ کے نا میں ہک شے فیل کیتی ہے یار، ہک روحانی سکون ملدے۔ بالکل۔ جیلے آئے ہاسے کتنا نیک لوک ہن، چنڳے اپݨا کم ہن۔ باقی سکون ملدے۔ جی، جی، باقی اے ہݨ نماز پڑھدے پئن اتھاں عوام اپݨا، اساں ہی نماز پڑھدوں انشاءاللہ۔ اتھاں آ کے یار ہر بندے دی اپݨی سوچ ہوندی ہے، جیندی سوچ نیگیٹو ہے، ظاہر ہے، او توں پچھے نیگیٹو سوچ والا بندہ تاں ظاہر ہے اپݨے اوندے نال ہن، ہر چیز اوندے سوچ اوندی اپݨے نال ہے۔ باقی مثبت سوچ والے بندے اتھاں آندن، الحمدللہ اچھا فیل کریندن، ساکوں تاں صحیح لڳدا پیا۔ ہݨ دوستیں کے منگدے پیوں اجازت، ولا تساں کوئی مختصر جیویں ہک آخری ݙو چار ڳالھیں کر کے ساݙی ویڈیو۔ کیا آہدے ݙاݙا؟ کیا آہدا ݙاݙا؟ ݙاݙا کیا آہدا؟ ݙاݙا پیسے گھنݨا جیڑھے چاہیدا میں اوہی چاوݨ کول ڳیا۔ آہا، لڳا ویندے۔ میں حیران ہامی اتھاں تیݙے کولوں جیلے منگین سی ولا ڈائریکٹ ولے آ ڳیا۔ میں کہ اے کیا آکھی؟ اینے بھی ایویں آکھݨا پوندے نا۔ نہ یار۔ لیک کر پٹھے نویں لوکیں کوں۔ نہ یار، ݙیوݨا چاہیدا اللہ دے ناں تے کوئی۔ اللہ دے ناں تے اوں کوں ݙیوݨا چاہیدا ہے، حقدار کوں ݙیوݨا چاہیدا ہے۔ اتھاں 500 ٻال تے 500 بندہ تے 500 ٻڈھڑی، اے نہیں ہووݨا چاہیدا۔ اوں کوں ݙیو جیڑھا حقدار ہووے، ہر بندے کوں وی نہیں ݙیوݨی چاہیدی۔ اچھا، ہݨ تریہہ لڳی پئی ہے، کوئی ٻاہروں نکلوں کوئی۔ ویسے سکون آ ڳیا اتھاں۔ سیو کرݨا۔ کیا تماشا ہے؟ ہاں۔ جیڑھے ڄلݨا ہووے جو۔ ہاں۔ مہربانی ہے۔ جمپیں دا خیال کریے، توں کمزور ہے۔ اور ماحول بھی۔ محسن۔ جواب پانی ݙینا، کیکوں کیکوں ݙیکھسی۔ محمد لکھی بہن۔ ہاں۔ ہاں۔ اللہ، ہݨ او بھی سائیڈ تے آ ڳئے۔ خوش تھیندن ماشاءاللہ۔ ہاں، پورے سبسکرائبر بھی آ ڳئے۔ ٹاٹا۔